يدفعنيال نقر قين كلهم يزاد فعنيال كلهم يزاد فعنيال ودا يوم طلعتهم يفتعتنيال يفتعتنيال ወንድም ወንድሙን ይከሳል የሐዋርያው የቅዱስ ጳውሎስ መልእክት በአንደኛ ቆሮንቶስ ምዕራፍ 6 ቁጥር 6 ላይ ባለው ቃል ላይ መለነጋገረው ወንድም ወንድሙን ይከሳል በየወቅቱ በየሰዓቱና በየቦታው የሚደረጉ ነገሮች አሉ። ያንን ለማብራራት የሚደረግ ትምህርት ነው። ቤተክርስቲያናችን በክረምት የክረምት ትምህርት ነው። ዘሪ ዘሩ ሊዘራው ጣያሉ በቅዳሴም ጊዜ ሰባካያንም የሚሰብኩት ወቅቱን በተመለከተ ነው። በጋ ከሆነ ደግሞ በጋውን በተመለከተ ነው። በሌሊት የሌሊት እንዲሁም በቀን የቀኑን ትምህርት በገዳም ስንገባ የመነኮሳትን ከገበሬዎች መካከል ስንሆን የርሻውንና የልማቱን ትምህርት እናስተምራለን። ወጣቶችን አይምሯቸው እንዲነቃቃ ከደባል ሱስ ነፃ ወጥተው ለራሳቸውና ለሀገራቸው በመልካም ውጤት እንዲያበረክቱ እናስተምራለን። እና ትምህርታችን አውደምረቱን ወይም ጉባኤውን የተመለከተ ወቅቱን የተመለከተ ትምህርት ነው እናስተምረው። እነቱን ለመግለጽ ነው። ልክ ነው። ሰው በጥፋቱ በምርም በሰማይም ይቀጣል። በሉቃስ ወንጌል ምዕራፍ 16 ቁጥር 19 እስከ መጨረሻው ነዌ ባለጸጋው ነዌ ሀብታሙ ከደጃፉ አላዛር የሚባል ድሃ ነበረ። ይህንን ጥምብ አውጥታችሁ ጣሉልኝ እያለ ከነበረው ሀብትና ንብረት ሳያበለውና ሳያጠጣው ሳይለግስለትና ሳይሰጠው ያው በሽተኛው አላዛርም በሽታውን ታግሶ ረሃቡን ችሎ ከባለጸጋው ከሚደፋው የጠጅ አምቡላና የጠላውን አተላ እንዲሁም ከሚወድቀው ትርፍራፊ ውሾች እየተናከሱበት ሰራተኞች ጠብሩን እየነጩት ጺሙንም እየመለጡት በጥፊም እየመቱት የሚወጣ የሚገባው ተስተናጋጅ ታዳሚዎች ሲወጡና ሲገቡ ሽንታቸውን እየሸኑበት እንዲህ በመከራ ያን በዚህ ዓለም ያለውን ሕይወቱን አሳልፎ ነፍሱ ከሥጋው ስትለይ በመላእክት ክንፍ በክንፈ መላእክት ወደ ገነት እንደተነጠቀና በገነት ከአብርሃም ጋር እንደተቀመጠ በሉቃስ ወንጌል ምዕራፍ 16 ከቁጥር 20 ላይ 22 ላይ ተጽፏል። አላዛር በሽተኛው፣ አላዛር ድሃው፣ አላዛር የግብ ሰው፣ አላዛር የመከራ ሰው ነፍሱ ከሥጋው በተለየች ጊዜ መላእክት ወደ ገነት ወስደውታል፣ ወደ ገነት ነጥቀውታል። በገነትም ከአብርሃም ጋር በረፍት እንዲኖር አድርገውታል። ኖሄ ሀብታሙ ግን በሞተ ጊዜ ወደ ሲኦል ወርዷል። ይሄ ፍርድ ነው እንግዲህ፣ ይሄ የጌታ ፍርድ ነው። በዚህ ዓለም የሚቀማጠሉ ይላል በአንደኛ ጢሞቴዎስ ምዕራፍ 5 ቁጥር 6 ላይ ሐዋርያው ቅዱስ ጳውሎስ ቅምጥሊቱ ግን በሕይወቱ ሳለች የሞተች ማለት ናት። ወይም ቅምጥሉ ግን በሕይወቱ ሳለ የሞተ ማለት ነው። በሕይወቱ ሳለ ከሲኦል በሥጋው እንደሞተ በነፍሱም ደግሞ በሲኦል እንዳለ ያለ ነው። የሚቀማጠል እግዚአብሔርን የሚረሳ እግዚአብሔርን የማያስብ በሕዝብ ላይ በሰው ላይ ግፍ የሚፈጽም ተንኮለኛ፣ ቂመኛ፣ ቀናተኛ እንዲህ አይነቱ ሰው በሕይወቱ ሳለ የሞተ በሕይወቱ ሳለ ሲኦል የገባ ማለት ነው ብሎ ሐዋርያው ቅዱስ ጳውሎስ ጽፎታል። እኛም እናነበዋለን። የተጻፈ ሁሉ ለእኛ ምክርና ተግሳጽ እንዲሆን ተጻፈ ሮሜ ምዕራፍ 15 ቁጥር 4 ላይ። እና ወገኖቼ እንዲህ አይነትም ፍርድም አለ። አላዛር በድህነቱ፣ አላዛር በበሽታው፣ አላዛር በትዕግስቱ ወደ ገነት ተነጥቋል። በስጋው ቢርበውም፣ በስጋው ቢያመውም፣ በስጋው ቢዋረድም፣ በስጋው ያጥም ይውደቅ ይውጣ ከግቤ ይውጣ ቢባልም ሞት አይቀርምና በሞተ ጊዜ በዛ በማይጠልቀው ፀሐይ በማይጠፋው መብራት ዘወትር በቅዱሳን ላይ በሚያበራው በገነት የመኖር እድል ገጥሞታል። ስለዚህ በመታገሳችሁ ነፍሳችሁን ታድናላችሁ ይላል ሉቃስ ምዕራፍ 21 ቁጥር 19 ላይ። በመታገሳችሁ በመሰደባችሁ ግፍ በመቀበላችሁ ነፍሳችሁን ታድናላችሁ። ዛሬ ይህን ርዕስ የመረጥኩት ያመኑበትና በዚህ የሚጠቀሙ ወይም በዚህ የሚሰሩ ሰዎች መብታቸው ነው። ሌሎች ግን ይህንን እየተቀበላችሁ
ወዲያን ነው ዲ በታገለባብጡት ያው ጣላትነታችሁን ትገልጹበታላችሁ እንጂ መታመጡት ውጤት ስለሌለ ነው አው ሰው ይከሰሳል በተከሰሰ ጊዜ ከሱ ያልተከሰ ጌታም እኮ ተከሷል እንዴ እንዴ ታነቡታላችሁ እንጂ አትጥ ጌታም እኮ ተከሰሰ በጲላጦስ አደባባይ ቆመ ታዲያ ተከሰሰ እንጂ ኃጢአት አልተገኘበትም ይላል መጽሐፍ ቅዱስ ተከሰሰ በከሰሱን ያነበበ ነው ነው ሐዋርያት ጽፈውታል አባቶችስ ነገሩናል አስተምረውናል ጌታም ተከሰሰ ለኛ ሲል በደል የሌለበት ሕያው ጌታ የሰውን ኃጢአት ከሰው ልጆች ለማራቅ በዛ ባጭር ቁመት በጠባብ ደረት ተወስኖ ከሰማይ ሰማያት ወርዶ ከድንግል ማርያም ተወልዶ ፍጹም አምላክ ሲሆን ፍጹም ሰው ሆኖ ከኃጢአት ብቻ በቃ ሰው የሰራውን ሁሉ ሥራ ሰርቶ ወደ ቀድሞ ክብራችን ለመመለስ ወደዚህ ዓለም ቢመጣ ተከሰሰ መከሰሱ ኃጢአት ስለሰራ አይደለም ዓለም እሱ ያልሆነውን ስለማትወድ አው ነይ ካለም ረጥዋችሁ እንጂ ካለም አይደላችሁም ካለምስ ብትሆኑ ዓለም ራስዋን ተወዳለችና ዓለም ባልጠላችሁ ነበር ይላል በዮሐንስ ወንጌል ምዕራፍ 15 ከቁጥር 18 ላይ ዓለም ራስዋን ለምትወድ ዓለም ራስዋን ለምትከበክብ የሰረቀውን አልሰረቀም የገደለውን አልገደለም የቀመውን አልቀማም የተሳደበውን አልተሳደበም ይላለች ዓለም ራስዋን ትሸክፋለች ዓለም ራስዋን ድብቅ ድብቅ ሽሽክ ሽሽክ ታረጋለች እኛ ካለም ተመረጥን እንጂ ካለም ስላልለለን ዓለም ትጠላናለች ብለው ሐዋርያት ጌታም ተናግሮታል ሐዋርያትም ጽፈውታል ስለዚህ ጌታም ተከሷል በጲላጦስ አደባባይ ቆሟል ይህ ብቻ አይደለም በቀራንዮ አደባባይ ከሰማይ ዝቅ ከምድር ከፍሎ በመስቀል ላይ ተሰቅሏል ደረቱንም በጦር ተወግቷል ለኛ ሲል ደሙን አፈሰሰ 6666 ጊዜ ተገረፈ ምራቃቸውንም ተፉበት በጥፊም መቱት ማን ነው የመታህ ይሉት ነበር በዮሐንስ ወንጌል ምዕራፍ 18 ከቁጥር 1 እስከ 12 ድረስ ያዙት ከበው ሲይዙት ያው ማንን ተፈልጋላችሁ አላቸው እሱም የናዝሬቱ ኢየሱስን አሉት እኔ ነኝ አላቸው ሁሉም በየፊታቸው በየግንባራቸው ወደቁ አሁንም አነቃቃቸውና ማንን ትፈልጋላችሁ አላቸው ኛ የናዝሬቱ ኢየሱስ ክርስቶስን ነው ምንፈልጋሉት አይ ከኔ ጋር ያሉትን ተዋቸው እንጂ እኔ ነኝ ያዙኛላቸው ለዚህም ከ12ቱ አንድ የሆነው ይሁዳ ነበር ይሄን እየመረ የመጣው ምን አለ ከሳሽ ከቤትም አለ ከነገራችን ላይ ከሳሽ ራእየ ዮሐንስ ምዕራፍ 12 ቁጥር 10 ላይ የወንድሞቻችን ከሳሽ ነው ከሳሽም ሰይጣን ነው ሰይጣን ነው ነው ከመጽሐፍ ቅዱስ የምናገኘው ያገኘነው ከሳሽ ሰይጣን ነው ዲያብሎስ ነው የወንድሞቻችን ከሳሽ እነሆ በሰማይ ሰልፍ ነበረ ሚካኤልም ከመላእክቱ ጋር ዲያብሎስን ተዋጋው አልቻላቸውምና ወደ ምድር ተጣለ በሰማይ ታላቅ ድምጽ ተሰማ እንዲህ ሲል ይላል በሰማይና በውስጥ የምትኖሩ ሁሉ ደስ ይበላችሁ ያ የወንድሞቻችን ዞትር ሌሊትና ቀን ወንድሞቻችን የሚከሳቸው የወንድሞቻችን ከሳሽ ያለ እረፍት ሌሊትና ቀን ወንድሞቻችን የሚከስ ያ የወንድሞቻችን ከሳሽ አልቻላቸውምና ወደ ምድር ተጣለ በምድር ለሚኖሩ ወዮላቸው ያ የቀደመው ባብ ታላቁ ዘንዶ ዲያብሎስ የተባለው ሰይጣን ወደ ምድር ትንሽ ቀን ጥቂት ቀን አለ ይብሎ ወደ ምድርና ወደ ባህር ተጥሏልና በባህርና በምድር ለሚኖሩ ወዮላቸው ተብሏል ስለዚህ እርሳችን የበረሃው ስብከት ከመሰረቱ ከርሱ እስከ መጨረሻው ስርዓቱን የጠበቀ ትምህርት ነው የምንሰጠው እኛ ሰውን መዝለፍ አይደለም የሰው ጠላት የለኝም በተለይ እኔ ዳው ሰውንም አላገለግለው ነው እኮ እግዚአብሔር በሰው ፊት ያቆመኝ ሰውን ለማገልገል ነው ሳገለግልም ምስራቅ ነው ምዕራብ ነው ሰሜን ነው ባልልም ስጋ ለለበሰ ለሰውና ለራው ለፍጥረቱ ሁሉ ላገለግል ዝግጁ ነኝ እኔ ሰውን ብቻ አይደለም ፍጥረት መልካ አመሩንም አገለግላለሁ መሬቱም እንዳይናድ እንዳይበተን እንዳይሸረሸር ለመሬቱም ራሴ ላገለግ መሬቷንም እግዚአብሔር ሰውን ወስዶ በኤደን ገነት አስቀመጠው ያበጃትና ይጠብቃት ዘንድ ተብሏል ስራን ሁሉ ብንሰራ መልካም ስራ ለመስራት አንታክት ስራን መምረጥ የለብንም ለተቻለው ስራን መምረጥ የለብንም እኔም ስራን ሳልመርጥ ነው አሟልቼ የምሰራው
ዘፍጥረት ምዕራፍ 2 ቁጥር 15 ላይ ዘዳ ገላትያ ምዕራፍ 6 ቁጥር 9 ላይ መልካም ሥራ ለመስራት አንታክት ይላል። የተወደዳችሁ የጉባኤያችን ታዳሚዎች ነው ወንድም ወንድሙን ይከሳል ኢም ደሞ በማያምኑ ዘንድ ይደረጋልን የጥያቄ ምልክት አስቀምጦበታል። ሐዋርያው ቅዱስ ጳውሎስ ወንድም ወንድሙን ይከሳል ኢም ደግሞ በማያምኑ ዘንድ ይደረጋልን እያለ ነው ቅዱስ ጳውሎስ ባንደኛ ቆሮንቶስ ምዕራፍ 6 ቁጥር 6 ላይ ነው የጻፈው የምናነበው። ና ምንም በማያስፈልገው ነገር ባንሰራው ጥሩ ነው። ደግሞ አንድን ድምጽ ሰምቶ አንድን ቃል ወይም አንድን ግለሰብ ሰምቶ እንደው ዝም ብሎ ስራ ለመፈጸም ምሯሯ ጥምጥሩ አይደለም። ነገርን ማጣራት፣ ነገርን መከታተል፣ እውነቱ ከእውነቱ መረስ ነው የሚያስፈልገው። እንዴ ዝም ብለን እንደፈለግን ምንሰራው ከሆነ ታሪክ አይቀበርም። ታሪክ አይቀበርም። ሰይጣን ለምሳሌ ያህል እንግዲህ ካለቅነቱ ተዋረደ። እኔ አምላክ ነኝ ብሎ ስልጣን ከስልጣኑ ተሻረ። ቦታውንም አልጠበቀው። ስለዚህም ሐዋርያት ስለሱ ጽፈውበታል። በቦታው ያልተገኘ ባለቅነቱ ያልተገኘ አለቅነቱን ያልጠበቀ በቦታው ያልተገኘ ይላል። በሁለተኛ ጴጥሮስ ምዕራፍ 2 ቁጥር 4 ላይ መልእክተ ይሁዳም ያው ይሄንን ቃል ደግሞታል። ይሁን እንጂ ማንም አልነቀነቀውም ማንም አልነከውም። እንግዲህ እኔ አምላክ ነኝ ብሎ ከስልጣኑ ወርዷል፣ ከቦታውም ተለይቷል። ይሄ እንግዲህ እሱ ነው። ይሁን እንጂ ይሄንንም በሶስት ከፍሎታል። ያው ከሊቃውንቱ እንደምንሰማው መጽሐፍም እንደሚያንብበን እንደምንረዳው ከሶስት ከፈለው። ይክፈለው እንጂ አላለማበትም። ከሶስት ከፍሎትም ለማጥፋት ነው ሰይጣን ዲያብሎስ ከሶስት የከፈለው። በአየር ላይ የቀሩ አሉ፣ ወደ በርባሮስ የወረዱ አሉ፣ በምድር ላይ የቀሩ አሉ። ከፋፈ ይሁን እንጂ በላይም በታችም የምትሉት መርከብ መገልበጥ፣ ቤት ማፍረስ፣ ልጆችን መበተን፣ ሸነፈር ማምጣት፣ ህዝብን ማፋጀት የሰይጣን ስራ ብቻ ነው። ከሰይጣን በጎ ነገር የለው። ያ የባልንጀሮቻችን ያ የወንድሞቻችን ከሳሽ ሌሊትና ቀን ወንድሞቻችን የሚከሳቸው በሰራዊት ጌታ በእግዚአብሔር ፊት ተጣለ፣ ወደ ምድር ተጣለ። በምድርና በውስጥ ለምትኖር ወዮላችሁ ይላል። መጽሐፍንም አነብላችሁ እኔ የወንድሞቻችን ከሳሽ ወንድም ወንድሙን ሲከሰው ይታያል። ይህም በማያምኑ ዘንድ ይደረጋልን። ርዕሳችን ይህ ነው። ጠፈት ያለ የማያነጋግር የማያከራከር ትምህርት ነው ከአንደበት የሚወጣውና እናስተውል። እኛ ምናልባት ለግል ጥቅማችን አውለነው የማይገባ ስራ ብንሰራ ያልፋል፣ ሁሉም ነገር ይጠፋል። ሁሉም ነገር በምድር ላይ ዘላለም የሚኖር ነገር የለም፣ ሁሉም ያልፋልና። የማያልፍ ይልቁንስ እግዚአብሔርን መከተል እግዚአብሔርን ማገልገል ነው። ዓለሙን ወይም በዓለም ያለውን አትውደዱ። በዓለም ያለው ይህ የዓይን አምሮት ስለ ስጋም ስለ ገንዘብ መመካትና የልብ ምኞት ስለሆነ ይህን የሚያደርግ ሁሉ የእግዚአብሔር መንግስት አይወርሱም፣ የእግዚአብሔር ወዳጅነትም የላቸውም። ዓለሙም ንብረቱም ያልፋሉ፣ የእግዚአብሔርን ቃል የሚፈጽም ግን ለዘላለም ይኖራል ይላልና። እንግዲህ የተወደዳችሁ ታዳሚዎቻችን ዓለሙም ንብረቱም ያልፋሉ፣ ዓለሙንም ወይም በዓለም ያለውን አትውደዱ። ይቅርባችሁ። እንበላ ብላችሁ እንሾም ብላችሁ ገንዘብ እናገኝ ብላችሁ ሕግን ብትተላለፉ የያዛችሁትን ሳትበሉት በተቀመጣችሁ ወንበር ሳትሰሩበት በምድርም በሰማይም መጠየቅ ይመጣል። ይልቅስ ታሪክ እንዳይወቅሰን ጠፈፍ ያለ ስራ ሰርተን ብናልፍ መልካም ነው። እኔ እንደው ያው ጌታዬ እንዳዘዘኝ ከሕፃንነቴ ጀምሮ በዚህ ስራ አድጌ ያለው በዚህ ስራ ጎልምሽ ያለው በዚህ ስራም እስከ እርጅና ድረስ ደርሻለሁና ወንድም ወንድሙን ይከሰዋል፣ ይህም በማያምኑ ዘንድ ይደረጋልን አለ ቅዱስ ጳውሎስ። ወደ ቁጥር 7 እና 8 ዝቅ እያልን ስንሄድ ይልቁንስ አለ ይሄ ብትገፉ አይሻልምን? ብትጠሉስ አይሻልምን? ብትበደሉስ አይሻልምን? ግፍ ብትቀበሉስ መልካም አይደለምን? እንዴት ወንድም ወንድሙን ይከሰዋል? ይህ ነገር ነውር ነው። ወንድም ወንድሙን አይከሰሰው። አንድ ሰው በፍላጎቱ ሰው ስለከሰሰ ተከሷል ሲሉ መኖር ይህ ያሳፍራል፣ ያሳፍራል። እንዲህ አይነት ነገር መሸለም የሚገባውን እየከሰሱ ተከሷል ሲሉ መኖር፣ ይህንን ማነጋገሪያ በማድረግ ታላቁን ጉባኤ የሚወደኝ የሀገሬ ወጣት
إننا عندما سيتعرفنا سيزجع أي سمو مدرستنا هجاتنا كسيجارة كبوليس غاري مفاتته جنت أبكون دينور بمي وديني بوند ماشوا ممارنا ممكرسي جبا شون دسيتان دابرام سيتان كمن قال لي تدنا كروي صوت المزجات يا سافر علينا رايد لهم إيه وين بونتي بسبك وين دسي ميل على من كله شو ما قال لي نابل بالتي توتات الناس أوتان نرمي ما يلينا بار أصلس ليك أون تو سيادم توت يميجر ما تشوف كسماعي نو كمل النص كمالك نا إن الفلكي ميتشالال ما بتحشونه جن تكسؤال يميلون نجار بزي متتك أبو سوتش هن نجار متن نجار أبو سوتش يراسه شون على تنتي جل سبعة شهالن جي يبراه من ناي يبراه بمعناتي تشللا من نتي على ناي جي مياسكس زي قدر سراه منا مياسكس جبا جبا يلا كم يلا كتاي سوتش كلو تمل كسوت عايتونه مفرد تكسؤال الفلكي ملكا هن أبا بالجن وده حالا تعرض الفلكم أبهر سيستمر الفلكم تجلال ما بتنو تكسؤال ده دابلوس داب يود ي يمدن لو يوند موتشاشن كساش أن هو ده مدر سيطان ده هاي يوند موتشاشن كساش سيطان كمدر ودك ملاك كملاك جار قتلم ألشالة شو من هو ده مدر سيطان ده تقول على بعض هم بتشير لهم بمدر لي بزو يفز أمال تفسموا كلوا من نجاعر يا من نار جبت ونوتون زنجي لو حسيتن أيينت أنا يعرف على كلوا من نجار أي مالف على هون أنا ليلهم سؤال فان بمرن لي يلي كونس بفكر بالناقل الجل بفكر بالسرعة يمي تبقى بيننا على راتن ثورتن بالناس عندي ثمر كامل الناس تقول الناس تقول لنا وندم وندم منيكسالنا ورساتن من ما مربت رساتن وندم وندم منيكسوان هم دغموت رايدلهم أجباب عيدلهم ما كاسس سرات عيدلهم يلي كل سالة بتسد وايشال منه تدغمو بتقف وايشال منه بتك بتنقلات وايشال منه يلي كل س بتتام وايشال منه لا لك نسولس فاليا إسوس ما تفات هي يراسم في اللاجوت لما فسم يراسم في اللاجوت أني أمر بكو استفانوس متكسر باسد يكسسوت اغزابيرن سلوالال موسيين سلوالال يا ري اسرا مراف 6 قطر 11 12 13 لا اغزابير سماي املاك قالون بقالي لا يادرغو مياناغرني لنغر لقس يا منفساوي يغنا ك 8000 سوت بناي تكتاي يالونا حفته فوسنا يماستمار سطوتا يالو اندبترتو ك تمرطوت سباتو دياقونا تيلق توداجنتنا تسمينت يالو تهتنان عند لبس يتقونا الصفة حبت منفس قدوس ياد ربت يا استفانوسم تكسوان مكسس بچايد اللم الدلو قطمو عشو بدنگاي وقرو قلو تعال يوننجي استفانوس هاتيات اللبتم استفانوسم تكسسي مياسن يو يكس دبداب بيجين يبتم استفانوس كليلو چود ياقوناتنا بزمنو كنبرو سوچ ملقام بمسرات يتاوقنا دويانن يمي ثوس وينجلن يمي سبك وأنا سجانة بتمرات وأنا نفسي بتمر فيمي ملس من قصر يا باتان لك باتان سلازيم يا سماعات كل ما جمع يا دي أكون أتالك أتولو تصرفات نايا سيفاروس تكسر سبالت كل كذي تكسر سات تكسر سات تكسر يكسر سوت غير يدي أبلو سي قبل نجوش لاتشوا سيفاروس يكسر سوت يسيت علي قبل نجوش ملكام يملكام سرات على توش لاتشوا ملكام سرات لما يودو بستيفانوس لا يدرون منفس قدوس لما كاو ما فاتشون يكفتو بستيفانوس لا تسبسبو أبو رمر مبت تنقع قربت باستن كسسوت باستن نسك قربت كسوت مال قرم وده سماي كنابلو تملكة استيفانوس كنابلو ما يتو بونته أنه የታችን ኢየሱስ ክርስቶስ በእግዚአብሔር አብ ቀኝ ተቀምጦ አየሁት አለ። ይልቁንም ከንፈራቸው ነከሱ መንጋጋቸውን አንገጫገጩ በንዴት ተነስተው ከከተማ ወጣ አድርገው በድንጋይ ወግረው ገለውታል ይላል የሐዋርያ ሥራ ምዕራፍ 7 ምዕራፍ 7 ቁጥር 58 59 60 ላይ ስጢፋኖስም በርከክ ብሎ እንኳንም ያስከስስ ተንኮል የለለበት
استيفانوس برينغاي يوغروت أبيتو جتاهوي يميسروتنا أوكم النذي سوج ملكامي يسرهوي وينجلي يسبدكوي أورو يبران كاساو يزللا بيشتنيو يتفوسو دوياني يتفوسو أنا بمسرو سرا ملكام سرا كنتاونو برينغاي يوغروت يميسروتن سرا سلام ما أوكي كربلا أشوني أبي نبات وشي كرتانة ميلمو أنقار مياسك سساتيو كسوفيت مياوكم أشوا سيلم مياشلم مياسكبر يمياسور ددنا كف كف يميادك سرا إيه يمن فسران صوت يزوتر سرا تشونا قال هنا وطام ما يجنيو يال هنا نجر ما يعين نجرو عندنا برس أستمر يسنا بتوت لك أون توليس كدنا كدرس وغني لك أس دلوس هامل تاشو نتاكاكم نتاكاكم بالي والتوري أتبتنو بالي والتوري أتوسدو ونتون نطبق وندم وندم وني كسال لمن يهون ليلاو هونم يهون يلو بلوكاس وينجيل مراف خيا خلوت كابوس سلاسة عندلاي أنتيوناليس منوي رالي بتلي موسى عني كورنثوس بهاي ثاوي يجو كوس دتني أيوس كروسوس نه يوناليس من هو سمون سمون هو يلو أنه سيطان عند سندي لي أبد ترى شو هي يوت كساش سيطان لو عند سندي مي أبد ترى دابلوس نو ليلا طلا تيل دن لم سجا خل بس أنا تيل دن يمني سل دم برونا القفوت دن زونا القنوت سو يونا أي تال سدب قط أي تمالا منا شو أرسو دا شو كراسي بلا إنه مود دا شو أم قان سمياس كسي أم قان سمياس كسي كيت ميازور بمسير أسرائيل لو بس بدأت هاجر قوي شيء ود هاجر يمت أهل هاجر لقلا شو نو كراسي بلا ودا شو هالو جنو شيء أم قارم ميات الله مياس كسس نجر بني نام نام تما كاكل لك في تيلم أنيت أنا تي سيد أرنو كسيد أنجار كيلنيم كسوغار تبيلنيم تدا مدام أكتر تمان لك ولا كسوغار تبيلنيم كسيد أنجار كيلنيم نيال تارك مسيد أنجار سيد أندو مومن زابير كسيتو زابير يسافرو أو ملك تيهودا مراف مراف عندناو كتر زت أيلا ميكا كدوس ميكيل على كديابلوس جار سلموسي سجا مثلا جا جرق زي زابير قصص هالونجي يسلم كالي ناقر على فلقة ما هون سيطان زابير قصة أو زابير يسافر ولا ناندينو نايتو ده داشو تدامي وتشاتين بحر ما روحنا شو تمر تاتين متكاتات يمين الباب الله شو نسأل كل سنة كذا بترى تذكر إخوان نسأل راس يا جل باب بترى أنا نقرأ شو هلن أدرى أدرى بما يهون من قدر توصلوا ما يقبل نقرا ما تناقروا كان ده بترى شو كفونا قرا يوتا بندنيا سامويل مرافقنا تقدر صوصنا كان ده بترى شو كفونا قرا يوتا من كم بتبت ومبر ومبر زلالة مزنو من نور عيد الله بذي بمنفس يوم يوم بعلم يوم يهون سو بمدر الليل زلالة ما ينورم نقر تتعلم بننا درا بتسرتن زمن ملكام سرا سرتن ما نفعل لبنا تولد يتعذبان للم تولد يتكال يتولد من نقاقر يانهون آلن فرعون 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 سيلين ورال تولد فرعون اللب أستكنو الله بفرعون سمين أستر الله سلذي بفرعون اللبون أتنكرو الله زي ساعات مراف زي تأني كبوترا سرا سدس لاي كدس أهلو سمن دس آفه ورومي مراف زي تأني هكو ترى سرا سباتل يفرعون اللباس شكنو عنو شكان يارقو عنو زعبيرن يما يفرع سون يما يكبر عدرقا لمن سمي بفرعون اللي ترى يفرعون اللب شكاي نبرا زعبيرن مهاري نبرا دقمون فرعون اللي شكنا اللي تنكرا تامراتون ايتو عالم ملس من دال الكرم فرعون يرترى بحر انداسة تمچو يوري نغاري سايكر اللي تفتا زعات مرافا سرارات كتر هاي أندس كم ترى شو أنا بقى فرعون إسك سراويته بير ترى بحر سرتمو يوري نجاري سايكر زيابيرن أنا وكم إسرائيلن ألكم بلا جوم قا أنددنا فال كرمنا زات مرافعم سكتر كلت لا يالون كأن ما استمرتشو بونجلا رافرم أسكت موله هدوه يانو فلام لغريك سوتش زيابير كأن ما دانلونا رومي مرافعم كتر أسرع سدس لايد انغري وندم وندم يكسال الفو الفو رسون مانسات يعني تمرت زدي نو مد نبر من مار بلاچو اندا تچنقو حصاناتم وطاتوچ ما درا بينت اغزابير ايه لتولدو اند تاسركبولني ليلا درا ارسطاچو ادرا غفين لتولدو اسركبولني غفين لتتچو تولد نغرولني سلام مدهان يالن بلاچو
أو سو بتولد بتبرح بتشاك منور مبتو تكفو يموت يقدر سبا ميدنا قطنا ميبرقك سو بينور نرو يا سبرق جوتنا برني دي أمر وصلنا سبرق جوان هنجني لا سيدنا لا سبرق جميس الله سبا لي بعمل كيسن بتتعرف بيت الصبح ما تدبي بوتا موت لما كبر زي الجنين لما بلعت لما تقطعت لما شوب لما شل ما عدل لما يود زي هذا ما توت ود ما لت ود زي هاجر ما توت أو سون إلى علنا زابير يمر تاچو نبيات بيوهان سوين جيل مرافرات وتر أربعة تلاي وين جيل أولو كاسن دزافو بلو كاسوين جيل متزفوان بلو كاسوين جيل مرافرات وتر خيارات لاي وين جيل ما توسن دزافو بما توسون جيل مرافاس راسوس وتر أمساس متلاي نبي بهاجروا أي كبر يلوكون بتولد بتهاجر نبي يجزاهم سو يواردال ينقل أتال يقفل يسدوا يا زلني يا غريش لمن دنو ولا تشون ده تجنبكو يجزاهم سوتش بتولد بتهاجر أي كبروا يجزاهم يا مسجدو خذوني يا جلجلو سوتش كسو ليت بلو يجزاهم يا مفلجو براي ودوكو سوتش بمدن لي بتولد بتهاجر أي كبروا سنة تزعلوا يوحناس مرافارات وترار وارات بلوكاس وينجيل مرافارات قطر هارات يانا بغاية تردو ثم بماتيوس مرافاس راسوس قطر سلا قطر خمسة سمنت بماركوس وينجيل أراراتون وينجيل ويانا مدردو أراتون وينجيل ويانا خلو تناغروان ماركوس مراف سدس قطر أراتن نامستلي نبيجي بهاگرو أي كبرم بتولد بتاگرو لو تال أراتون وينجيل ويانا سنذي هيني ما هون سقفا بتاو تزو تصفو باچونو ሚያስከስ ሳይነገር ግን የለም ያገሬ ልጆች ደስ ይበላችሁ አይዟችሁ ገና ምናገለግላለን እንገለግላለን ገና ባህር ማዶ ሆደን ወንጀልን ሰብካለን ገና እንዲ እንደተዘጋን እንደተገደበብን አይቀርምና ምንድነው የብረቱን መዝጊያ የሚከፍተኛ ጌታ መዝሙር 106 ቁጥር 16 ላይ የናሱን ሞርሞር ያሰበረው የብረቱን መዝጊያ አወለቀው ይላልና وتمر تسبرني أجناء ملتني لا بني له وتعالى بمزمور متوحسوس هقدر أرتلى وتمر تسبرني أجناء ملتني أجري لي جوتش أيضا تونيا وإن شوف بي ورا ورا مزق زق بي مزق زق ككروسوس كريم لا ينيلم وندم وندم من كسالهم بما يعملوا زنبي درجالنا رساتني هنا ونا سمنون ساستمري كويو لك أون تونيا سدنا كتمرتينا با أي أسدنا كأجلي كولي لا يجتمع قاتشو سرات أسكباري، بوليس أسكباري، وزوري أو بدستا، هلوني أسدستا، عند أمقال لا تلاتم ركفر لقارة بره ودي أوديسي، أبى هذا سرائر قطاتم، إتنا أجر سلينا بره هلونو، يعني وينجيل سو كسي سما وكجالة، أي ما شو جنوتشي، عند أتطالع لولكس، يا غيري إدرا لجو شادرا، أدرا إدرا شو ما قل له شادرا، سدش مقل إن أنا برساس تمرين سنبتوت، عنديت بمكا كلاشو. سلام يمكن شمال الليل من ياكل بر بانا ياكل انتم رافضين سكوتر مسلم شمال الليل بمكاكلات تفعل تونا تيمين يمياسر كفون رفيمين ياكل بر ساستمرين غير بسات ان ستوتا ان مانا نتيجه يجلس من برسا اون وندم وندم ونكاسا لمن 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 كاسا ليه يقول لابلوس سيطان يا تعلق زندو يقدمه باب دابلو سيتبالو سيطان انو كسوست كفلو على لما بتتفات انجل ما تعالى ينمل سيطان لما تهلوم سيطان ما تفات بيشانو مكينا اندقاجة مركب اندقلبتانو باير يقلو عالو بمدر ودبات ودساش وردو عالو سيطان تكفافل دابلو سرسوني تكتلو هلو كل جزيم يا يرغانيل بمبالنا بتلا يسن تسرتوا يكثر غانيل ببهارم بيبسم تبتنو يسولو جو تشم يا باتي املاك يا راچو هاندالو استجو جواچو هاللاچو اونتهኛው ሰው ደሞ በሽታዬ በችግርዬ ያሰቃዩ ያው ሰይጣን ግን ከሰይጣንነቱ አይወጣም ሰይጣን ሰይጣን ነው ናንተ ዮናሌ ስሞን ሆይ አዶ ሰይጣን እንደስንዴ ሲያበጥራችሁ አየሁኝ ሰይጣን ሰውን ለማበጠር ነው ሰውን ለማንገራታት ነው ሰውን ለመክሰስ ነው ሰውን ለማዋረር ነው ሰውን ከክብሩ ለመውዳ ለመጣል ነው የሰውን ትዳር ያፈርሳል የሰውን ልጆች ይበትናል ሰውን ከስልጣኑ ያወርዳል የሰውን የትምርት ጥሩን አይምሮ ይዘጋል ሰውን በበሽታ ባልጋ ላይ እንዲማቀቅ ያደርጋል የሰይጣን ስራ ይሄ ነው
يا غيري اللي جوتشا يزواجوا أبيت أبي سوونو بتاعه يا غيري اللي جوتشا لاتشوا يا سلبتوت فزدن ده بلاو ميارا قط أفتوح يا غيري قول ماسا يا غيري وطاف ليك أون تقولوا بيجي دبرو تسرسو عندي هاي نت وندم نيا الله هچو إذا راني جوتشا دسي ما داچو لكس إدلو قط ما أشوال تتكامو بي لكس إدلو قط ما أشوال يعني شو ميني ميجون أشوف بس هذا تنا غيري جدي قم مصر تواصل لي ما ترى بترو تكامرتاعين بتو إبراهيم الناي أونو تنيا سونا مفلق هاك إني أترك كلنيا سو ميزانا ويسو إندي بميزاني ميسرة سونا مفلق نيسو بيجي سلام من نكون يا الله وتجيتاينا منينو ما منو ميسماينا ملاك زابيرنو سو بيودني ميموتالي تفالي كدالي مني كسو من علونا سو إني كسو على الله زابيرنو ملمنو إجري يتودد أشو يقوايو تدمي وتشين بيوم لا يادر سوهم يسيطان سرالن قراتشو سيطان بقو سرهلو اهون تبرتاتشن يوندم ما تشاتشن كسار واندم واندموني كسار ايوه اندين يالو مصافة ايوه مراف بمصافة ايوه مراف عند كبقطر سبتسلاي جمرو لغنا مصافة ايوه مراف كولت كبقطر عند جمرو اسكزت ايد رسالو بقطر عند لاي اندي لال بمسرق بكل أوصل بتبالج بوتا يمينور صادق النافس سومي هنا كسويت لي أيوه كسويت لي صادق النافس سوم كمدر لين دسوال ليلم تبلوني تمسكر له ما تادلوا عندي هاللون سماعي اسمناه ما تادلوا أيوه بمدر لين بس زمان عند سوال السؤال تفكر صادق إنه فسوم إنه كله يوهانه توهانه إخزابير لجوج، وإخزابير تسبب سوي لار بزان سات سيدان، سيدان كوريت متى لارو إخزابير يسمعنا، نيا لمن خلو زور وات، ما زور نصره، علمن خلو زور خات هذا، أيين أيوب نودا جنا يتحللنا، أيوب تلوالله تودوالله تكبروالله، أيوب نفسهم صادق تلوالله، جن. ني زهابت علو لجوج شم كبوت عل، ميستم علتش. هاوتون بتنكابت غنزبون بتاطفابت انو يسدبال غنزب سيطفا غنزب سيطفا انو سدبالن اندي انو سدب غنزب قبطو حيوتاچ بيطفا ككريستوس فكر ميليين يلم اغزابيرن بتقم ادلم منودو من غزيم فطرن سانلو فطرونال بزناب ابقلو بصحاب سوري مغبنا ليتنا قن يافرارق زونا املاكاچن انطرطرو يمياماتو نغر كل مندنا يالو رومي مراف مراف سمنت كقطر هاي سدس لاي نجار هلو لما جون ولا يلا زاير لما رت أشوا زاير لما ودد أشوا نجار هلو كفو نجار بيمات على ما جونو كفو نجار ودني النا ودنا أنت أيمت بيشتام بيمات على ما جونو مكرام بيمات على ما جونو بنكسس على ما جونو بركة أكل اللي أمر على دارو بنتعلم بندهيم بنرام على ما جونو بنتشجرم على ما جونو بكا إني أقوم نبات مدير بتكذن بلا بقول ولاي زاير لين يامك قومي عينه سالنا عندنا عقري ليوت سلذي ناو نا هابتون بسوس نبات يصير بهاللالو رومي أمالت مزافة إياه مرافع عن كقطر سدست جمرين أمانة بلاشو سيدانم نفكر على الكرم بقوتشنم جمالوتشنم بريوتشننا هيوتشن عندهم أثر لجوجين باند زي ترساتشون دار زرزر بتران دالان بالله شيء زيادة بنيانا كل ما لكم كلن مردون يسمى أيوه ناو كناتي ما هذا نراقتين ودشاله نراقتين مودمك أبر ورداله غزابير سات غزابير نسا وسات غزابير نود دادرنا على يوم غزابيرنا علما غزابيرنا على سدهم غزابيرنا على سكيهم بغزابير لا افون بكفاتال كفتم يا اباتيو مسافة ايو مئراف عند كبوتر 6 جمرو نما نبلاچو اول لاو مسافة ايو مراف 2 كبوتر عند جمرو دغمو اهونم يغزابير لجوج ود اغزابير لو يلال شيطانم انديو شيطان كوديز متالو عالمن كله زور وات انا ايو من ودا جنا يهون بغوچم علقو جمالوچم علقو حيوچم علقو بريوچم علقو عشرو لجوچم باند لاي مردون سما نغيرگن ايوب افون بكفاتال كفتم اندي املاك ميبسكرلتا املاك باونت ميگلسلتا متادلو
أفون بكفات الكفتم أفون التسادبم ألم أي هابتو بكارتاليا يا هابتو نغرقو هابتو سلابتو أكالا لو مستو مالج أهون باكالو بسو نوتو بزغبانا هاتا فروسكا تغران دي بقسل بتاندو يسادب هالالا نيابن نتامم نسادب هالالا آن سادب هي ودم هالنه كبشتا وحلاكو موتا هموت وحلاكو مبتئك ما نميتايقن لول اقزابهير مداني عالم يسو كرسطوس نواتا بيا اندي تسول بمسغانا اندي يوم تمسغن ايان لونا من قطر ينيا هيوت بدستام بمكرام اقزابهير بمسغن اقر يليوش تففار قاچو سوي لكس ودان نور يتمتاتا چو كت اياك ايوست اندات قبو ادان دات قبو اونا تنيو سو كونا تنيو سو غار مسرات اونا تنيو مكتل ولبام استواي مهنو اندبابل اندرق بيوا هنو اندرق بيوا اندبابل هنو بنوش نياندو يتزافة بننو اندبابوش بتوكلوش مكاكر لكاتشو هلو مبالت كسسان لاتشو بما تيوسو يين مرافا سرق وطراس راس بسراي اندبابوش بتوكلوش مكاكر لكاتشو هلو اندرق بيوا اندبابل هنو تبلو والتنصفو بننا انسدبالن انتامالن اندو انانت اندو تو الدنيا رقام لاك يتمسكريو አጆ እናንተ ሁሉ ተጽፏል በትክክሎች መካከለ ልካችኋለሁ ነው ተባለ ነው እሱም ቢየኔ ተሰደድኩኝ እኔ ያለሁት በርሃ ነው ከቤተሰብ ከእናት አባት ከት ወንድም ተለይቼ ከሁሉ ርቄ ነው ያለሁት እና አንቺም እንደው እንደ አንተም ድንከስ አንቺም ድንከስ ብትሉ ይኖሮ ምን መጠጊያ ነበር እኔ እኮ ሰይጣን እኮ በጥቂት ጥቂት ነው ሰይጣን እኔን የሚፈትነኝ ሰይጣን ነው ሁሉ ይወደኛል ተወዱኛላችሁ እግዚአብሔር ይመስገንና እንዴ ያዬ ሁሉ እንዴው ሌላ መልካከቱ ቢከፋ ለቃውንቱ ካናቱ እንዴው ሌላ እኔን አይተው አይበልብኝ ጌታዬ ይሁንም የማይቻል የለም እንችለዋለን ስለ ክርስቶስ ፍቅር እንችለዋለን እኔ አልበድላችሁ እንጂ አላስቀይማችሁ እንጂ ዝምራችሁ በጥሪ በከንቱ ተጠሉ ይተብሎ ተጽፏል በከንቱ ጠሉኝ በዮሐንስ ወንጌል ምዕራፍ 15 ቁጥር 22 ላይ በከንቱ ጠሉኝ ስለተባለ በከንቱ ፍጥሩም ብዙም አይደንቀኝም ግን እጭስ ሰው ለማገልገል ቢየ እንዴ ደስ ሁላችሁ ስትሰሙኝ ደስ ይላል እንኳን በመንገድ ላይ ያያያችሁን በተረግጉ ያያያችሁን በትሮጡ ቀርቶ ከዚህ አሁን ማስተመርኩ ፍቅር ስላላችሁ እና ይሄን ፍቅራችን ያጽድቅልን ያጽናልን አብሮ ያቆየን እግዚአብሔር አምላክ የወንድሞቻችን ከሳሽ ወይም ወንድም ወንድሙን ይከሳል የተከሰሰው ሁሉ እዮብ ስለተከሰሰ እዮብ ሰይጣን እዮብን ከሰሰው በደል አልተገኘበት ቀናበት በቀናት ነው በጎች አሉ ቀናት አዮች አሉ ቅናት ላሞች አሉ ቅናት ብዙ ሀብት አለው ቅናት ሰርቶ አይበላም ታደርሱ እንዴ ሀብት አለው ይያሉ መክሰስ ምን አይነት ነው ሀብት አለው ነው መክሰስ ለፍቶ ጥሮ ግሮ ሀብት ማፍራት ነበር ሀብት አለው እዮብ ሀብቱን ብትወስድበት እዮብ ሀብቱን ብጨርስበት ይጠላሃል ያ ስለ ሀብትም አይደለም እንወደው ግን አሁንም ሀብት ለማግኘት እንደክማለን አሻሮን ቆላለን ሽንት ቤት እንጠርጋለን ስማ ባርማዶ ሁሉ መተከታተለው ያገሬ ህዝብ ስማ የኢብራሁ ስብከት ይሄ ነው ወንጌሉም ይሰበከውኛ ስራን መርጥም ጽዳትም ነኝ ተላላኪም ነኝ ዘበኛም ነኝ ከፍ ብዬም ደሞ ተላላክ ቾች እቹን ስራ ይው በመምርነት ቁም ያለሁን ደሞ ያሁን የታላላክ ሰው ስራ ነው ለኔ የማይመደብ ለኔ የማይገባ እኔ ቁጭ ብዬ እንኳን በማልሰማበት ጉባኤ ላይ ቁሚ ማስተማሪ የመምህርነት ጌታዬ መድኃኔዓለም ያስተማረበት ሐዋርያት ያስተማሩበት ሊቃውንቱም ያስተምሩበት ነው ይሄ የኔ ደረጃ አይደለም እንደ ደህነቴ አሻሮ መቁላት እንደ ደህነቴ አመድ ማፈስ እንደዚህ ነበር ታዲያ ይሄ ያሰት ወረቀት ያዙ ሌላ ዞን ሌላ በሌላ ክልል እንዳናስተምር ተከሳሽ ናቸው ይያልክ የምታወራው አንተ ዲያብሎስ ይግብልሽ ውሸትክን ነው የውሸት መርዝ ነው የምትነፋው እንጂ እኔ የተከሰስኩበት ጉዳይ የለም ጌታዬም ተከሷል ሐዋርያትም ተከሷል አንድ ነገር ልበላችሁና ትምህርት እናጠቃለሁ ስለ ዮብ ያው መጨረሻ ላይ ከጥፍሩ እስከ ጠጉሩ ሰይጣን እንደዚህ በቁስል አነደደው አሁን ደግሞ ምንድነው እግዚአብሔር እንዲሳደብ ነው እሱ እንድንሳደብ ነው አንሰድብም እንጠሉን ብለን ከሰሱን ብለን እግዚአብሔርን አንጠረጥርም ያምን ሰይጣን ቢከሰኝ ታዲያ ሰይጣን ጠላቴ ነው የሱን ስራ አልወድለት የሱን ስራ አልሰራለት እውነተኛ ከሆነ ሐቀኛ ከሆነ ህዝብን ከወደደ ያገር ፍቅር ካለን ህግን ጠባቂ ከሆነ ሰይጣን አይወደንም ካልዋሸንለት ሌባ ቀጣፊ ምቀኛ ቀናተኛ ካልሆነ ሰይጣን አይወደንም መክሰስ ቀርቶ ማጥፋት ይፈልጋል አይችልም እንጂ
جنا كده هاي تناتي كهود واسال له نوني اللي أطفى سيمزج الزجنب نير أطفى له سير يطفى لي نوني ما دهني على مجلس كرستوس زيادة بس نعم شارف ولين بس سنجي فلي سيدان ما هذا هون إن جنا بشمغلنا إن جنا بزي ببسط ببسط لبات وانجيلو بجبان ساعات إن جنا ككرستوس فكر ميلا جنني لم يعري ليو شيء زوج بمن تأجل إن جنيا لم بمن تأجل سنال أيوفن بقصلان الددو تجاعات أتلالات تلو كذيلا يجنا فلنا بربزي ما قالوا ما قالوا يفسنا برا أيوة يا مكراس رندي تعال يا يكو مرافع مسكوتر زطين لا أسر الناس رهان لاي يا مكرانا يا تجس مسالي يا ونوتن نبياتن بسوان لنا تعلن أيوة عند تجس أجزاهم عندما لسنا تيتنا كلنا يا يكو مرافع مسكوتر زطين الناس رهان يا مكرانا يا تجس تامو يمي تجس تامو وندمو تقارن قادني بارنجرو تطال توت ميستو مجزاهم سجل وأنو كنت أقول سيدنا مكوس إخزابير سدف دهانة ميستو يوم من دنا إخزابير سدف الناموت أبيت أيوه بتشون كرر لجمالنا برم بريم لام ملهم بقوتشك ملو تشمال كوال قادني وتشم كده وطال توتال ميستو مجزاهم سدف الناموت عليه أي فتنا أيوه أي مكرانا يتجس مصار أيوه دنا إخزابير نار سدف من على أنتي كسنة فوسيتوش إندان دوانشي إخزابير سدف إخزابير نساو سدف إخزابير لودا ده رجع إخزابير مسكننا على باتاش نيجو هن كبري عدل هن لا تقول بتشن سلازي سلا بنانسوا بنارم بنولم عالكم منجو يكس سلا كسونية دام بزون أبيات خاريات كسوال عندوان على فارجية تملتي لا تقال يا رأسرا مرافع رأس دست ودرس رأس دست إسكا أربعة درس أنا بوت أنا بوت على إسكا تاچ ألف ألف أنا بالله تقول عندك ذي كرتا تاندك أن كدوس باولوس الناسيلاس لسألوت ألف وسيهدو عندت كفو منفس يعد ربات سيت نبرج يموارت منفس يعد مصاف كدوس يموارت منفس يعد ربات كفو سيت نبرج سراتنيا قررنا لجيتو شوا أسوى شواتم أسقى قرواتم أسوى قطواتم متاجر الجلاشو يوم عرف من فسار ربات عزيزة خزبية السبب السبب بميت أنا بتقوم ولا هو جنزة هيت أمكن هي أموشال ندزي تدني علاش ندزي إيه علاش نبي يوم عرف من فسار دربات أو كله باين برج سلزي هي جتو توا ما سرعت وانت تو بزيه تكمل نبر ترفع جينو نبرنا جنزة يقبلو نبرنا كنت أتندك أن هاري أو كنوس أولو صار فوسي هيدن دي حالك زوتري ألف نبر زوتري ملالس نبر يا منجر أشون ولا إيش سيت بمنجر أشوا بهاري أف منجر لاي نبر يا نبرك سألفهم سأجدون إنك على دعامات منجر ولاك يا هاري سرام رافع سراس الدس كبوتر سراس الدس إسكاروا كبوتر سراس الدس إسك أسرازت أين إسك هاي سراس الدس ألف ألفو متشرشالة أربعين ناتقال لله نا النذا أولو سناس سلاس سيهدو أيه تشو يا شيء موارث من فسيا دربا سيد أيه تمزع تمزع كذلك كفو من بسارو باتلنا أيو تمرك فلانج أجمع وجمرك أيو النزي سوتش يجزاهم من غير يم مرواشو يجزاهم من غير يم يستبرواشو إني بقوان تلا الله يتمرد سوتش ناتش يسمعشو هنا غير سوتش سنتي يتو دربا سيد أنو يموارث من فسنا دربا كن مسكرك كديتو عنونا أيه تكتكت بسام روشة بلاي ولا يدرو منفس النزي سوتش باولوس الناس يلاس يجزاهم من غير يمي مرواشو يجزاهم منفس يدرو باشو يبراهن من غير يمي مرواشو ورسون ترارم يوادر فاشو أولا تنيا سوتش ناشو لأن ما نمت مسكر لأن باولوس سيدنا ونزاريز بيناجع عندنا نجني سيدنا لطلا أطول ديتي مسكر عليه برازاي كبلوس بلا تشوني هنا توسا هذا يقولي هذه مستمرة جبودنا هم أصحاب كنوس وسنجو تبيع جودة أبوش مرا كمانه من ورناه دي أنت إيه نازري تو يسوع كرستوس يا لقي زي أشل تعرفان متاهنا بالوال ماركوس برافع مسكوت السبات لاي أجان أنت ميا منا لوين كذا كتال بالوال خواري أوه يكودم بيا يكون ملكت مرا فلت كوت راس راس تيلي
አጋንንት የሚያምናሉ ይንቀጠቀጣሉ። እውነተኛውን ሰው ሲያገኙት፣ እውነተኛውን ቦታ ሲረግጡት፣ እውነተኛው ቦታ ሲደርሱ አጋንንት ይርበደበዳሉ፣ እውነትን ይናገራሉ። ሰይጣን ውሸታም ቢሆንም ውሸታምነቱማ ሐሰተኛ ሐሰት መገኛ ተብሏል በዮሐንስ ወንጌል ምዕራፍ 8 ቁጥር 44 ላይ። ሐሰተኛ ሐሰት አባት ሐሰት መገኛ፣ ሐሰት ሲናገር ከራሱ ያመነጨዋል። አማካሪም አይፈልግም ሰይጣን። ግን ከእውነተኛው ቦታ ከእውነተኛው ሰው ሲደርስ ጌታን ባየው ጊዜ አንተ እግዚአብሔር ልጅ ኢየሱስ ክርስቶስ እያለ ነው መሬት ላይ ወደቀ ሰደደለ። አሁንም ለሐዋርያት ለጳውሎስና ለሲላስ ደግሞ እነዚህ ሰዎች እግዚአብሔርን መንገድ የሚመሯቸው የእግዚአብሔርን መንገድ የሚያስተምሯቸው እውነተኛ ሰዎች ናቸው እያለች ያቺ ሟርት መንፈስ ያደረባት ክፉ መንፈስ ያደረባት ሴት መሰከረች። ምን ይደረግ? ዓለም ይደነቅ፣ ሰይጣን ይጨነቅ። ምን ይምጣት አለ መሰከረች። ከቃሉ ጋር ናቸው ያገሬ ልጆች። መጨረሻ ላይ ይሄን ስትናገር ሲያልፉ እንዲህ ትላለች፣ ሲመለሱ እንዲህ ትላለች። ዘወትር ነው ይህን ቃል የምትናገረው። ጳውሎስ ይሄ ቃል ሰለቸውና አንድ ቀን ምንች ይህ ክፉ መንፈስ አለና፣ አንድ ቀን ዞር አለ። አንተ ክፉ መንፈስ በናዝሬቱ በኢየሱስ ክርስቶስ ስም ከዚች ሰው ውጣ አለው። አይደለም እንዴ ወንቅ እሸቴ እንዲህ አይደለም የሚባል እንዴ? ታዲያስ በናዝሬቱ በኢየሱስ ክርስቶስ ስም ለምን አለው? ስሙ መድኃኒታችን ነው። ስሙ አጋንንትን ያርበደብዳል። ስሙ የሰው ልጆችን ሰላምና ጤና ይሰጣል። ያ የሟርት መንፈስ ያ ክፉ መንፈስ ከዛ ሰራተኛ ላይ እንደ ጢስተኖ እንደ ጉንበኖ ጠፋ። በእናንተም በእኔም የሚፈታተንን ክፉ መንፈስ እንደ ጢስተኖ እንደ ጉንበኖ ይጥፋልና። ባህር ማዶ ሆናችሁ ጉባኤያችን የምትከታተሉት የምትወዱኝና የምወዳችሁ ክቡራን ወገኖቼ በእናንተ ላይ ድግምቱን መተቱ ባህር ማዶ አብሮ ተከትሎ በስራም በጤናም በትዳርም በቤተሰብም በእናንተም የሚፈታተናችሁን በምድርም በሰማይም የሚፈታተናችሁ ክፉ መንፈስ እንደ ዝንጀሮ ዘሎ እንደ አሞራ በሮ እንደ ጢስተኖ እንደ ጉንበኖ ይጥፋላችሁ ብላችኋል። ይሄ ነው የበረሃው ስብከት። ወይ ድሊቱ ይህን ሲያደምጣ ያመሽም ሰው ሀቢራና ዚ የቱረው ጥሩ ወገኖች፣ አይ ቢራ ትወዳላችሁ ማለት ነው። የቱረ የሚጣፍጥ ሀቢራና ዚያ በቃ እንዲሁን ቢራ የሚጠጡ ሁሉ እዚህ መጥቶ ቢያመሽ እንዴት ገንዘቡንም ቆጥቦ ወየልን ሰምቶ በመንፈስም አጥንቱ ሲለመልም መንፈሱ ሲታነስ ህይወቱ ሲረካ ቢራ እኮ ያደነዝዛል መሰል አይደል? አዲያ ሲቀጠቅጠው ነው የሚያደር ያንን ዝቆዝቆ ካንት አንዚህ ወደ ተራራው አንዚህ ወደ ቁልቁለት ሲወስደው እኔ እንዳንዳ ተለጥ ተመስገብለን በቃ አይደል? ያገሬ ልጆች እንዴ ነው በቃ ዳሳጥርላችሁ ብቻ አሁን እንዳይረዝምብህ ምንም ብንዋደድ ሰዓት ማየት ግድ ነው እና አንድ ክፉ መንፈስ በናዝሬቱ በኢየሱስ ክርስቶስ ስም ውጣ ነው የገለጸልኝ አምላክ የተመሰገነ ይሁን። ወደት ልንገራቸው አሁን ይህን እኮ ለማስተማር ወር ብለው ተዘጋጅተው ሶስት ሰንበት ወይም ሳምንት ብለው ተዘጋጅተው እንዲሁም ሀብት ያላቸው የቁም መስታወት አለ አይደል? የሰው ቁመት የሚያሳይ አይታችሁ አታውቁም? አለ በቁም የሚሳይ መስታወት እና ቀን ጉባኤ ሲጠሩ ሳምንት ብለው ቆዩልህ ንስሐ ግባ ምዕራፍ ቁጥር 9-10 ሲሉ ይሰነብቱና ከመረክሬ ሲወጡ ቅብጭ አይረስ ነው እናሁን እንግዳ ገብቶ የሚበላ ጠፋ። ምን ይደረሳል? እንዲህ አድርጎ የሰጠኝ አምላክ የተመሰገነ ይሁን። ባፍሰው እንዴት ላድርገው? ጌታ እንዴት አመስግኑልኝ። ይበቃች የኔ አንደበት ብቻ ይበቃል። ምድርም ሰማይ ፍጥረቱ ሁሉ ያመስግንልኝ ጌታዬ። እና ትምህርታችን ልጨርስ። በናዝሬቱ በኢየሱስ ክርስቶስ ስም አንተ ክፉ መንፈስ ከይ ሰው ውጣ ነው። ያን ጊዜ ሰይጣን ብን ውሎ ወጣ አይደለም የቆየንበት። አዎ እሱ ትምህርቱ እንደው ዝም ብሎ ይመጣል ግድ የለም። እዛ በኋላ እነዛ የሴትዮቱ ጌቶቿ ከሰሷቸው። ስለ ክስ አይደለም ትምህርታችን። አሁን ያስከስሳል። ያቺ ድሃ ስለ ዳነች፣ ያቺ ሰራተኛ ጤናዋን ስላገኘች ያስከስሳል ወይ? ጤናዋን እኮ ነው ያገኘች። ያ የሟርት መንፈስ እኮ ነው ለቋት የሄደ። ሙሉ ሰው እኮ ነው የሆነች። ባለ አይምሮ እኮ ነው የሆነች። ወደ አይምሮ እኮ ነው የተመለሰች። ወደ ልቧ እኮ ነው የተመለሰች። የአገሬ ልጆች፣ አረ እውነቱንስ ባስተምራችሁ እንዲህ እንደ እየተናተፉ ነበር ማስተምራችሁ። ገድቤው ነው እንጂ በእውነት ላስተምር ብር ሌላ ነው። ራሴ ይለወጣል ነው የተፈጥሮ። ያው ብዙም ደስ ስለማይለኝ ነው መጥኝ የማስተምራቸው።
أني تككلني تككلني دس بميلي هوني تباستر نسوي من ما ناتشون متون أني أنتي أنت راسو تالله تاريا ودل بات ملسج تين وانا جينج يا كفو من فسك صوتا يا شل ما لنجي يا سرست تالنجي يا سلبر دوا باولوس الناس لاسن يا زواجهم يا زواجهم عاتل كم من عالو سيك سواجهم أني قرناجو سيك سواجهم من دنيا لو مسلاجو من دنيا لو أو كتما يانا ووتونو يمايغبا انيا لنكبر يمايغباون انيا روماويان سنون كهغاچن وچ هونو تمرت ياستلالفون مسمات مايغبانن لنسمو ميادنززنن اميكبد تمرت ياستمرون استمروال اندي استمروال وي بشتنيو ان يفوسو يانن يمارث منفسن ياوطوت كفو منفسونا سيطانن ليليو ياشلمال ياسكبرال ياسودد كبر ياسطال انجي مياسلقف نغار ادلم مياسكسس ادلم كسسواچو مكسسو تشا سون دبدبواچو بادباباي غبيا وسط اقومو بغبيا مكاكل غرفواچو دبدبواچو كان يجي مچرشالي ودا هوني ني تاغبواچو يالا اقماچون قچاياچون وطاو اغرابطاو غرفو غرفو دماچو سيفس وسدو مارميو يتكتتواچو يعني يجي بمنفقليديت باولوسنا سيلاس بزي ما اغزابيرن سيامسغنو مدر تناوطه يوهوني بيتو مسرت اسكنقانق اسكنقطق درس يا اغزابير ملاك مطانا ناوطو سر بيتو تكفته يا زبنياو كانقلفو بلن بلو سيملكت سر بيتو تكفتوال ماني كفته اغزابير ملاك نو مروانا ناوطو كفته يا غزي راسون لياطفا فلق يا زبنيا እስረኞች ወጡ ሰብረው ይወጡ መሰለውና ደነገጠና ራሱ ያን ጊዜ ቅዱስ ጳውሎስ ወንድም ይሁን ተረጋጋ ነው እንዴ ነው ያባቶች ስራ እንዴ ነው መንፈሳውያን ሰዎች ስራ ወንድም ይተረጋጋ አንድ ምስረኝ አልወጣም ልክ ነው እኔ ጋር ናቸው አገሬ ልጆች እሚሰርቅ ሌባ ነው ከስር ቤት አመልጦ የሚሄድም ሌባ ነው ቅምጣቸው መንፈሳውያን ሰዎች ቢታሰሩ አምልጫ ሄዳለሁ አይሉ ያዝልኝ የመንግስት አካል ካለህም ስማ እውነተኛ ሰው ቢታሰርም በታሰረበት በግብ በታሰሩን እያለቀሰ ይኖራል እንጂ ከልቼ ሄዳል ነው አይደል? እሚሰርቅም ሌባ ነው እሚክድም ሌባ ነው። እነ ጳውሎስ በዛ በሆነ ቤት በማረሚያ ቤት ምሩ ተናውጧል ያ የማረሚያ ቤቱ ተከፍቷል። እግዚአብሔር መልአክ ከፋፍቶታል ገነጣጥቷል። ዘበኛው አወጣውብኝ ሄዱ ልቀጣ ነው ልገደል ነው ብሎ እኔ ስሞት ስሰቃይ ከመያቱ ራሱን ሊገል ነበር ይላል መጽሐፍ ቅዱስ ነው ዘዋን በተረዳው። ያን ጊዜ ቅዱስ ጳውሎስ ሰውየው ራሱን አለነ ከስረኞች አንድ ሰው አልወጣ ሁላችንም አለነ አይዞህ ተረጋጋለው እንዴ ነው እግዚአብሔር ሰዎች ማረጋጋት ነው የሚወዱት። እና ያን ጊዜ ዘበኛው ሄደና ከቅዱስ ጳውሎስና ከሲላስ ሀገራቸው ስር ወደቀ። ጌቶች ሆይ ምን እንዳደርግ ትፈልጋላችሁ? እናንተ ወነተኛ የእግዚአብሔር ሰዎች ናችሁ። ቅድም በዛይ በሰራተኛው ላይ ያደረው መንፈስ የእግዚአብሔር ሰዎች ብሎ ተናግሮ ነበር። አሁን ደሞ ዘበኛው ደገመው የእግዚአብሔር ሰዎች ናችሁ ምን እንዳደርግ ነው መታዘዙኛል እመነና ተጠመቃሉት። ከዛ ቀውን ቤት አውጥቶ ወደ ማደሪያ ቤቱ ሌሊት ወሰዳቸው ማንንም ሳይ ወሰዳቸውና እሱና ቤተሰቦቹ በናዝሬት በኢየሱስ ክርስቶስም ተጠምቀው የዘላለም ሕይወትን አገኙ። ቤተሰቦቹ ሁሉ እንዲጠመቁ አረጋቸው። ደማቸውን አጠባቸው የተገረፉት ሰውነታቸውን ሁሉ አሻቸው መልስ ወደ ማረሚያ ቤት ወሰዳቸው። ማልዳቦ ግግ ሲል ያሰሯቸው ሰዎች ዘበኛውን ልቀቃቸው በቃ ቁጫኛችን ወጣና ልቀቃቸው አሉት። ሄድና ያ ዘበኛ ጌቶች ሆይ እናንተን ሌላው ስረኛ እንዳለ ነው እናንተ ልቀቋቸው ተብያለሁ። እዚህ ማን አስሮ ነው ማንም ይለቀን መጣው ይልቀቁን እንጂ እኛን ወጣ የእግዚአብሔር ሰዎች እንደዚህ ናቸው። መጣው ይልቀቁን በግፍ ነው ታሰር ነው ያላገባብ ነው ታሰር ነው የሚያሳስር ኃጢአት አልሰራንም ዝም ብለው ነው ያሰሩን ይምጡና ይፍቱና ያለቀው መጥቶ ራሱ ማሩ ይቅርታ አርጉልኝ ብሎ ለቆጥቷቸው ይሄ ነው ትምርቱና ወንድሙ ደሞ ይከሳል። ያው መልሱ ትንሽ ወንድም ወንድሙን ይከሳል። ያው ደሞ በእናንተ በማያምኑ ሰዎች ይደረጋልን የጥያቄ መልከቱ ቅዱስ ጳውሎስ ብትታማ ይሻል ብትጠሉ ይሻል ብትሰደቡ ይሻል ብትገፉ ይሻል ለምን ነው ሰው የምትከሱ? ነገርሱን ቀይሬ በማስተምርበት መረክ ላይ ትምህርቱ ይቀጥላል። የነገሶች በለን ሰላም ደመጣችሁኛ መሰግናለሁ እግዚአብሔር ይመስገን።